بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ اساں ہݨ انشاءاللہ لین لہیندے پئے ہیں۔ تاں لین گرݨ دا خطرہ، او وی تہاکوں اساں ݙکھیندے ہیں کہ او کیویں مضبوط کیتا ویندا رہندا ہے۔ تے لین لہیندے پئے ہیں گنجو شریف دے وچ۔ ایں ٹائم دے وچ، موجودہ ٹائم گنجو شریف اے اساں چیز جیڑھی ٻدھی ہے موٹر دے نال، کیونکہ نپل ڳل ویندا رہندا تے موٹر ڈھہہ سڳدی ہے۔ ایندی مضبوطی واسطے اساں ݙوہیں پاسوں۔ ہک پاسوں نہیں، ݙوہیں پاسوں ہے نا؟ جی ہاں، ݙوہیں پاسوں۔ اے رسا لازمی ٻدھݨا چاہیدا ہے کہ لین دے وچ موٹر تلے گھر سڳدی ہے۔ اے اساں تہاکوں نال نال ݙکھیندے پئے، انشاءاللہ مکمل لین لہا کے او وی تہاکوں اساں ݙکھیسوں۔ جتنے وی پینتھ ہے، واٹر لیول ایندی 120 فٹ واٹر لیول ہے۔ تاں پیپ اساں ایندے وچ لیسوں 15 پیپ ہک ڈریوری۔ مزید ویڈیو تہاکوں نال نال اساں ݙکھیسوں راہندے۔ ہاں، ساری ویڈیو ݙیہدے رہوائے، مطلب ݙیکھو نا، جیڑھے ݙیکھݨ والے او خوش تھیوائے۔ ہاں۔ تے کوئی کوئی بندے ہن جیڑھے تھوڑا جیہا منہ تھی بائی پاس کر۔ نہیں، نہیں، ݙیکھسن انشاءاللہ سارے۔ انشاءاللہ، امید ہے سب صحیح بندے سارے ٹکے۔ اصل زیادہ مضبوط اے چیز کریسی، ایں جا تے آن کے ایں پیپ نال ٻدھݨے، مضبوطی ݙیوݨی ہے۔ وت اے جیڑھا نپل اے سامݨے کھڑے تھئے نا، اے اتھوں زنگ کر ویندا رہندے تے اے تاں واسطے موٹر تلے ڈھہہ ویندی رہندی ہے۔ ایندی مضبوطی واسطے اساں رسا مارے کہ موٹر ہیٹھ تے نہ ونڄے، ولا وی جݙاں وی لین کڈھݨی پووے تاں اتوں تے ساری لین نکل آوے۔ موٹر وی نال نال بچے۔ سٹیل دا ہوندے، لیکن ایندے وچ تھوڑا چوڑی ہوندے نا، بریک تھی ویندے۔ جس دا ہوندے۔ ایں وجہ کیتے چوڑی نکل آندی رہندی ہے نا، تے تلے ڈھہہ سڳدی ہے۔ اے مضبوطی واسطے اساں ایکوں رکھے تے اساں ہݨ پہلا پیپ ماشاءاللہ اساں تلے کریندے پئے ہیں۔ سامݨے چین پمپی لڳی کھڑی ہے تے اے علاقہ ہی نے، ایکوں انشاءاللہ آباد کریسن، جیڑھے آباد کر گھنسن وی اساں تہاکوں ویڈیو او وی نال نال ݙکھیسوں۔ انتے سامݨے گنجو شریف پانے تھیا۔ ایں ٹائم اساں 11 پیپ لہا چھوڑن، چار پیپ بقایا رہ ڳئے۔ ترے پئن تے ہک کوں اساں اتے ٹنگی پئے ہیں۔ اے وی انشاءاللہ جلدی جلدی مکمل تھی ویسی۔ اے فٹ کر کے تہاکوں ڈریوری وی لا کے ݙکھیسوں والا۔ تے اڄ ساݙا نظام چلاوݨ والا تاں بالکل ہے کونا، جو کے وی کونی، ڈینیمو کونی۔ اگر او ہووے تاں او وی تہاکوں پاݨی کڈھ کے وی اساں ݙکھائی ونڄوں ہا۔ ماشاءاللہ، اے ساݙا آخری پیپ ویندا پئے لین والا۔ تے اس دے بعد وچ اساں ڈریوری لیسوں۔ تے اساں ایں انتظار دے وچ ہیں کہ اساں انشاءاللہ پاݨی تاں اساں نہیں ݙکھا سڳدے، لیکن لین لہا چھوڑی تے اے ساݙا آخری پیپ ہے۔ سارا پیپ بالکل ہݨ نال آ ڳئے، ایندے تے اساں فلنچ لیسوں۔ آخری نکر تے اساں فلنچ لیسوں، انشاءاللہ مکمل تھی ڳئے۔ اے آخری پیپ ہے جیڑھا اساں فٹ کریندے پئے ہیں۔ ایکوں بعد وچ اساں ڈریوری پیپ لیسوں۔ تے لازمی یاد رکھائے، جیڑھی سب توں پہلے پہلے ڳالھ میں کیتی ہے کہ موٹر کوں لازمی رسا ٻدھیسو کہ موٹر تلے نہ ڈھاوے، کیونکہ ایندے نپل جیڑھے ہوندن او نازک تھی ویندن، کمزور تھی ویندن۔ ڈریوری اساں مکمل ہݨ سیٹ کر چھوڑیے، لا چھوڑیے۔ ایندے ہیٹھ اتھاں سلیں وی ݙے چھوڑین، پیپ وی بݨا چھوڑے سے۔ ڈریوری پیپ جیڑھے نا اساں مکمل لا چھوڑے۔ تے تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، شیئر کریسو تے مزید ویڈیو ݙیکھݨ واسطے او بیل آئیکن جیکوں ٹلی آہدے ہیں کھڑی ہوندی ہے، اوکوں لازمی دبیسو جو تہاکوں ملسی۔ باتوں کا آسی نہیں۔ ہاں۔